۽ ڀائو کي ڪورو وٺڻو آهي هتي، چئي پيو ڪورو هاسٽل ۾ نه آهي. ڀائي جان السلام عليڪم. ڀائي ڪورا هي آپ ڪي پاس ڪورا؟ ڪورا ڪورا واش روم ۾ نهين هوتا جو. لوٽا لوٽا ڪورا بولتي هي اسڪو. استري کپي نه توکي؟ ها استري کپي يار، سلوار استري ڪرڻي آ منهنجي اڃا تائين جيڪو آ سو کنجي پئي آ. ني يي ڀائي يي استري ڪا ڪيا ريٽ هي؟ 16,000 تڪ هي. ها توکي ڇا کپي؟ اسان بنا استري جي ڪپڙا پائينداسين، 16,000 رپيا استري ڪير وٺي؟ ديڳڙي تي استري ڪنداسين، ديڳڙي ساڙي. ديڳڙي استري ڪندا. ديڳڙي صحيح آ اسان لا، ديڳڙي آهي چلهو آ اسان وٽ. انهي تي گرم ڪري. جستاري ديڳڙي گرم ڪري اهو سڀ. ڪپڙا استري ڪنداسين. منهن به استري ڪندا هو، ڪپڙا به استري ڪندا هو. هي ڏسو. هي ڏيکار اهو پنڊي جو لنڊو. اسان ڇا پيو ڪرين؟ ڪچرو پيو کڻي ڇا اٽڪل. چايا ٽيگر ٻوڙو اٿئي ٽيگر. ٽيگر لائن پتا اٿئي لائن ٻڪري. ٽيگر ٽيگر. لائن ٻڪري وارو ٻوڙو اٿئي ڪا ڇا لائن Like this tiger. Don't you have a tiger? I need tiger. بولني ابھی بول. Actually I want to be a powerful, that's why I need a tiger ٻوڙو. اهڙو ٻوڙو ڏي جيڪو اسان جي قسمت کي هيئن گهمائي. هيٺان کان مٿي. هيٺان کان مٿي هيئن گهمائي ڇڏي اسان جي قسمت کي. ڀائي آپ ني ڪيا ليا؟ هم ني چين ليا. ٽيگر نهين ليا آپ ني؟ ٽيگر نهين نا ملا انڪل سمجھ نهين رهي ٽيگر. ٽيگر ايسا بڙا هوتا هي. ٽيگر ڀائي ٽيگر ايڪ بڙا هوتا هي جيسي وو شير ڪي ڪلر جيسا هوتا هي ٽيگر. هي الائي ڇا ٿو کپائي هن ڏي هلون ٿا. ڀائي ڪيا کپا رهي هو يي تري. هي اس ڊش ڪا نام ڪيا هي؟ How are you man? What food make you are? Not English, I am Pakistani, I am idhar. No eating English? I am eating English. I am eating. Why are you eating kacha aloo? What food you make are? ڪيا چهتي هو اس ڪو؟ French fries. French fries. نهين اس مين ڊيزائن ڪيون بناتي هو؟ يي 18 گز ڪا پلاٽ بنايا هوا هي ديکي نا آپ ايڪ ايڪ آلو پي. يي ديکي ڀائي. نه نه هاڻي. ڀائي يي ريئر ڪتني هي ادھر مطلب پنڊي مين؟ ريئر ان کي ڪهڙي خبر ڪهڙا هو. مطلب زياده ڪهان پر ملتي هي؟ ها ڪون سي ويسي ڪي جنگلو مين پائي جاتي هي؟ لڙڪيو ڪي هي گلي؟ يي سب لڙڪيو ڪي ليي. ها هي ڏسو يي هي ڏسو خوبصورت گهڙي ڪتني ڪي لگ سٺي واري گهڻي ڪي هي؟ 650 سي شروع هوتي هي 2200 ڪي بي هي 2500 ڪي بي. 50 روپيه واري آهي؟ گهٽ ۾ گهٽ اميزنگ گهڙي ڪم سي ڪم this one come از سي ڪم 150 روپيه ڪي. 150 روپيه ڪون سي هي؟ يي ها هي ته گهڙي هي ته بچو ڪي گهڙي هي بچي ڪي ليي چاهيي. هي واليٽ آهن. اس ۾ گهڻي پتي پيسي گهڻي پڙ هو چئي ٿو مان پاڻ جيڪو آهي وٺڻ آيو آهيان. هن ۾ گهڻي گهڻي پيسي وجهتي هي؟ لک ٻه اچي وڃان لک کن اچي ويندس هن ۾. هي دوست اسان وارو ڪپڙا وٺڻ آيو آهي هتي. چئي ٿو ته مان وڳو وٺندم پنهنجي لاء. ڪپڙن لاء اگر گنديون پائيندو آهي ويچارو. تو هي جيڪو آهي سو خالي پاٺا ڪون سا برينڊ هي يي؟ لارس پور. ولارس. 8700 رپيا معنيٰ سڄي گهر جا توهان ڪپڙا وٺي سگهو ٿا هڪڙي پيس ۾. معنيٰ ائين آهي ته اٽا مٽا ڪري پائجو. مثال توهان جو وڏو ڀاء ڪاڏي وڏو ڀاء توهان جو ڪاڏي ايونٽ تي پائي ٿو وڃي ان کان لارائي وري ٻئي ڏينهن تي توهان پائي وڃو. توهان پايو ان کي ڌوئيندو سوڙهو ٿيندو استري ڪندو ڊگهو ٿيندو. ڀائي دڪان ڪا نام لارس پور هي. لارنس پور. پور اچا. پور. پور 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 پل جي هيٺان پل جي هيٺان پوڙو آ پوڙي دڪان جي هيٺان چاچي جي هيٺان لارا پور. هي ڏسو ٽوٽل ڪلر اٿو وڳن جا ڏسو هي نيرو واڱڻائي ۽ هيڏانهن ڳاڙهو اٿو تيز ڳاڙهو. جيترو ٿي سگهيو تيز ڪلر پايو تيز ڪلر پائيندو ته ڀلا لڳندو خبر پوندي ته جوان اچي پتو ها ڳاڙها پاء تيز ڪارو پاء سائو هجي ته چچ سائو ڪلر هن کي فائنل هي پسند اچي ويو ٿورو مٿان کي ديدار وٺ ته مونکي آيو آ پسند مونکي آيو آ هيڏانهن هيڏانهن هن کي پسند مونکي آيو آ پسند يار تون پاڻ ڏيکارين. مان تنهن ٻڌايان چاچي چاچو ڏيکاريان چاچو زبردست ماڻهو آ وڏو مٿو هيڏو ڏولو مٿو اٿس بهرحال چاچي جو وڏو مٿو ڏولو مٿو اٿس. مان يقين ڪيو مان هتي بيٺو هوم مان مٿو پويان ڪپڙا ڪوڙ هڻي هڻي وار.